بسم الله الرحمن الرحيم محترم حضرات علماء امسوں پرانا ساتھی سین اللہ رب العالمین نے کوئی کوئی پن مقبو ایمان والا وینا سمبی رگا سائے ساسو جنتی وینبا مسوں اتو اللہ کی بندہ بندی میام سی بسو جنت کی مائی کئی دا لمزنگ نبگی دمکتا تھا رکھیم نی دوستو عیسا سو دو جگت کی ہنگ با اور میام بسو دو جگت کی کن با ادو بتھبک ادو پیر اگ اللہ نا ایمان والا اکوئی بو تھا بھی رکھیم نی ایمان والا ام اسی پورے عالم پورن مکسے سیدگی ہیر نعمتی مگن چاہو با دکن با اللہ رب العالمین کی ملیں دا تھا گوان کھربا ادوم بمی امنی ایمان والا امسی ارائی بنتے پورے عالم دا گی ہی انا لوم میان ہر سی ایمان والا امائینا کرے گی نحب کاندہ ایمان والا ام ہے لیتم بتم دا پورے دنیا لوئینا لیر گسو ختم دا اخرنے ایمان والا لیر پھوتنے باتی سی اللہ نتھم گدوری سے ساسن ہوئی حودوں کافر مشرق چنگ تم نمیت تھا لوئی نمک سے کرم مکان بھوتا اللہ تھمی کی دور سی ایمان والا اما چیک لری بھوتا نے اروئی بھئی ایمان والا دو ماسو ایک سیکھے متم دا خودنگ تک قیامن وئی خردم بے ادونا اللہ رب العالمین کی ملیں گا دوستو ایمان والا ام حیب سینا دنیا پنمکتی ہے نا وزن لئی پنمکتی ہے نا مگن چاوئے تو ایمان والا سی امکہ کو ہی استاد نہیں کنا گی اتو پا ذاتی میام سکی مرم دی ایمان والا سی اسلام ہے باب کری سیدہ یونیورسٹی سیدہ منگ چل لب دے کلمہ سو لگا ایمان پوری کام اسے منگ چل لب دے کدا ہی دے اسلام دا تو اسلام دھرم سیدہ منگ چل لگا مسیدہ تنبیری پا فضبانی تین یوم سی تمہ با می سے ماسٹر اورم نے کہنا گی اتو پا جاتی پنم کو تاکمی تنبی نبی نمکتا ماسٹر اورم مانا فہم جی دلائی بیاد رہے قرآن کی حدیث کی جنت کی دوزہ کی حلال کی حرام کی اسینگ بگی امانگ بگی علم سی ایمان والا سنگ چدا پورا عالم نتر بھاؤ دسو حافی نتر بھاؤ دسو کھر کے مکھائی دی مسلمان ہم اوئی بنا مرم مرگا مسا متد تم کھنگ جرب نے انہنا تم تاب دگی اوب دگی فانا یامنا لارک ہی تبی مسلمان ویبتا رسو مانگوان دا یو تھک پا حرام نی خنزیر صاحب حرام نی ای حرام نی اسیب حرام نی ادو دا حرام پنک سے ماں کھنگ نے اور فرج وی پوسی کلو ماں تم حیر کرنے تم مسلمان سی مرک تلائی با اور اسلام کی اور قرآن حدیث باپ ہم بار بار تاب نہ مرم مرگا مسلمان نہ مہی مسیح مطلق جاہل نہ تیب کھر طور سے مانگو دے علم سی لئی دین کی متنگ ادھر مرم مرگ دوستو اسلام دا منگ چل لگا اسلام نہ تنبیری با نیوم نیتی سے کھنگ با حیر با نپا نپی سنگ سے مسیح اتو پا اقوام میام سی بو تاکوی تنبی نہ بگی ما سے ذمہ دار نی ما اوجانی حضرات صحابہ رضی اللہ تعالیٰ عنہم اجمعین کلمہ سولگا لاکھ پتہ گئی قریب تا مدرسہ دا مین چندن تم بسنت بخاری مسلم لیب سنتے متم دکو فقہ کی درکت ہدایہ قدوری نمت لیب سنتے کلمہ سولگا لاکھ پتہ گئی تو اللہ کے نبی علیہ السلام دا ہنگی یا رسول اللہ ایک وقت تھبک کرینو تو اللہ کے نبی علیہ السلام ناری بس صحابہ ایمان پراب سنگی تکری ہے کہ بھائی ای کی جو تھبک اللہ نے سندر اسے مسی نکھو کی تھبک نے جتنا کھنگ بدو تور ہے دعوت پی اسے نے نہ کوئی بھی اللہ نے ہدایت پی رہے اسلام دے سنگ رنگ لے نہ کوئی نہ منگا تو پسند مجھے دعوت پی رہا اسلام دے پوچھا لگن ہو نہ اسے نے سی دعوت سی تھبک نے تو مسلمان سنگھ منگ دگی ادو میں نہ ہے دی غیر دگی مسلمان اللہ آگا نماز اب بہت سلم دریں گے دا شہید وہ جنتی وہ بھی آخری میں کلمہ سولو کو دیں گا یا رسول اللہ کی تھبک کری نو جہاد لے رہے چلو جہاد تک
مسلمان کے لوگوں نے زمین اخرو جہاں تچر گھرے نماز متمم ہو ادری متمد شہید ہوئے ہاں جنتی ہوئے گھر تو دوستو ایمان والا ایک ہوئے گی تھا بکسی اللہ نے پیرا میں ہم ہاں پہاں تو بھائی کوئی درکار نہ تھی مسلمان خود ہی مقصد اللہ نے تھبک سے نرامی کہ ایمان والا خود ہی مکی متھا اسے کہنو قو انفسکم اہلیکم نارا سی نسان احساس ہوئی گوں تو جکی میدگی اور اتو پسی مجھو کلو ہے بنے سی تو قرآن دا عام نے عالم خق تہائی دی سال والا تہائی دی چار مہینہ والا تہائی دی لوئے نمکتا نے لوئے نمکتا بھائی دوستو اسم ہے نا کوئی لوئی نہ مقصد میں کوئی سال والا نہ توجہ نہیں میں کوئی عالم نہ توجہ نہیں میں کوئی ایم اے بی اے گریجویٹ نہ توجہ نہ ان دھوک نہ بمتی حد رہے لوئی نہ کی ذمہ داری سے کہنا عیسیٰ جو دین دا پھول ہونے چل پا اتو پا میاں سی مسو دین دا پون ہن چل نہ بگی محنت توبہ دعوت پی وسی کلمہ سولہ سنگھ سے نبو عیسیٰ کی اسلام دا ایمان دا پون ہن چل نہ بگی ہو نبو اور کلمہ سوندری میں بھائی میں ہم لکھ رہی سی چیچن میں ہم لکھ رہی سی سنگھ دا تم دم کوئی جیب نبو بھائی نہ کوئی کوئی پنہ کی مپو سے امت نے مدد نہ کوئی تھا تھا جب تھمو مدد ایمان پر واہب سے سی کی مفہم جاب متم جاب دا فج بھائی نہ بتانا ہاں دعوت پی سی کی سوئی کوئی ذمہ داری نے کوئی نہ تین نری با غیر سنگھ اسی دنیا کی کوئی بتا لو نہ تین تین بیاؤری ہے متیں سمے ہم تو مسلمان سنگ ادو وہ ایک ہوئے نا مکھن دین کی دعوت پی دے اسلام کی دعوت پی دے ادو تر بھائی ہیل ہیں قیام کے مت مکھن ایک ہوئے ایک ہوئے بھا بیا ہے او مسلمان نہ گئے کہ تین درم بنی نہ چم چلا ممین ای آرام دے لے رمین تو ای سی وہ لالے نہ ہرم دبا چم بنا کی لمبی دے کو سلم دے سی کری گنو نہ دنیا دے وہ دعوت پی رم دے مسلمان اورم بیا ای دوستے ہنگم بیا ہائے دنا مانا کوئی دا کیس تھانگ لب دیکھے گھوم لے رہے دوستو سی کے سو کوئی ذمہ داری نے تو نہ کوئی دیا تو پتہ ہے دو گا تو بچل نہ ہوئی چل سنگ گی تم گی میں ہم سنگ کی فکر میں چاک پوتنا وہ کوئی بچو دو سکتے ہیں کن بھی نہ بھی ہو نہ بگی میں ہوتا ای کوئی مسین دن جن تم نہیں رہے تو ای کوئی مسین کلمہ سو لگا نہ ماں سو تب سنگ سولہ نہ بھی فکر ہاں کلمہ سو لگا قرآن نہیں تب سے نہ بگی کلمہ سو لگا مسجد لاکھ تب سنگھ لاکھ نہ بھی سمائے نہ کوئی مسین تو ہو نہ رہے چلی نہ لاکھوں کروڑوں میاں مسیح کی دعوت کی فکر ایک کاری گم نہیں ترے لئی تب تنا تنا کنا کنا گم ایک مرک تئی غیر سنگھ دا اسلام کی دعوت پیری مز گئے اسی بھائی کوئی اسی کی جماعت کی مشن یا ہم نے لان ہوئی ہے یا ہم ہن تھن سکھل لے اش اسی دار فرقہ ہم نے دنیا دارے غیر دن تبلک تم لے اللہ یاز بلّہ اصل تبلک کے غیر گنے بھائی غیر دن اللہ کی نبی ہم حضرت صاحب سیم سے تھارم جماعت منگن مسین گرا ہاں بے ایمان سنگھ دے ایمان پورو ہے بھائی دعوت پی نہ بھائی نہ بھائی ادھر بھائی دوستو اکوئی کی ذمہ داری دیا ان حضر سی مسلمان مسین سے تگی نتیا اتو پسنگ سی کی سنے بھائی کھوئی سی دی مکھوئی کی سو استاد نہیں کھوئی دی مکھوئی دی مپو بھاؤ مسک کھنگ بنتے اچم دھرم بس مسک کھنگ بنتے جن دو دسو کھنگ بنتے اکھنگ بھائی کھوئی نہ مکھوئی بسی تم بھی بسے سی سو اکوئی ذمہ داری اوئر میں ادب تنگ ایک دائیں تو سے چاؤں خر بنی دوستوں سی کی متانگ تھی کوئی علما سنگھ مرکتے گی عوام سنگھ مرکتے گی خزک تک فکر لگو می سنگھ دینا مری چوم نہ دعوت سے پی میں تو می لیسنگ لا کے آ کے اسلام سے چنگی ہے سی سو ضرورت ہم نے حضر سی تھی وقت آدھا قمر الدین بھائی نام لے سی مانا صلاح الدین منا ہوتا انگلش فضر کھنگ می نے تو انگلش تو ہمارا لڑک لائسو وہاں رکھا اسلامک کی لاری کوئی علماء سنگھ نے یہ غیر کرم ہے دعوت پی گنہائی بکشی لاری کے پاس پارے کھولے تو مکھوئی کی لاری سو پارے بھائی بل نونگ بل ہوئے ادھر ادھر ادو پھنسے نا مان واری صاحب کا کرنا سو کھن دے کرنا سو دیوے تو دے ماں کو اون بمر اوپا واری تم سان کو بھاپ تار تر گاؤ دے گی کیا میتھی تو کیا مسلمان بول ہے حالانکہ مول بھی نتے تو این حاضر اسی دی دین سی پن مکن کھورانگ دلے گئے دین سے پورن مکن کھوراگ میں تو ایک دین سے تھنگ ہندرے یو ہندرے کوئی دیو ذمہ داری سے ایشانہ یا ہم نے پک نہ کھن مرم دیں گے کوئی دکھر کھجک مسلمان مچے دہائی رفن لو رے اس میں کھن با مسلمان منگ دفاع ہوتا ہے کوئی نہ تو ہم تھوک با دعوت کی تھم سی وانگ تو ہم بنتے ادھر آہان دائن ہے جنگ سی مسنی دوستو دعوت کی ذمہ داری سے مسلمان خود مکین اور نہیں انل من کر فتح بدے گی تھینگ بھائی پوسے مسی سو ہاں
Aino Rasu, Mino Rasu, Awam Rasu, Alman Rasu, Obi Sharina Yadi Hepose, O Miduna, Madu Tingle Honabase, my Mataka Zarurine, Mandra Amin Gumunkaran Falu, Mayer Hobiadi Kanagumna Aran, but Tabuka Mang, Gunagi Tabung Utardi, Mang Harib Tabuktu, Makuna Tinga Dominicine. Failam Yastatia, Fabilisani, Karigumachin, Namakting Mang, Makun Namakting Mangam Targana Machina. Hai masih pati, cie masih pati, daya idahan masih pati, caca mama, dada, ha, masih pati, anak tinggal dalamnya, cina ko, tu cina faham tiap ngam dera, tu tak misi kamzur oik re, aduh terangna, fabi qalbihi, magi thamui na, oh masih di pati ada ko, mana tauri si Allah ni ada thamui harga, mangun dari thab dok terlebih, mana tauri pati thamui, amal tu ko cebat thamui dasi, wazalika ada aful iman. Iman ki khwai de ki hantaba thangi harim sis Allah pa nai khwai dosto amun karan guna gi thabuk u da hek thing manga magi su pangala pi sunu amin khud na chinna aur tangai phadaba hek madu khud na chinna hairu da thingu da phurak kane khanba ki ma pham war kam se kam adu me tanja du da na ha isa guna di hingna bi da madu handuk ta nei handuk ta lebi madu gi aur masih phat da ko man tor sen khanba اور ماں کی ہدایت کی دمکتا اللہ دے دعا تو اسی کوئی ذمہ داری ہوگی دم تو اسی کے مکھا تاب دے دوستو این حضرت سونجا کریب حدیث شریف تو اندودہ اللہ کی نبی علیہ السلام نحی بیرم اسی کہنو الناس کلہم حلکا میوے میں خود مقصی لو ان حلاکت بربادی دا تعدل نہیں رہے سنے ہم تہنگ فہم نہیں تھے حلاکت بربادی سے ہم تہنگ فہم نہیں تھے لو ان برباد تعدل نہیں رہے تاکہ تم میں برباد ورے بد نصیب ورے ہم نے یعنی گم تمائی لوکھت پھم نہیں تیب میوے خودی مکس تو ہم سنگ لوکھت پہ یاگدو ربا ہنگدو ربا مائی پاکتو رسی کنانو اللہ العالمون سنے عالمون ہے دی کھنگ بمی ہم نے جب سان ہم تا دیکھو اکھنگ بسنگ ہم نے تو اکھنگ بہم سی کہنو اے میں بھی ہوئی بدرہ بھائی سائنٹیس ہوئی بدرہ اور ڈاکٹر انجینئر وہ ادرا مستری وہ ادرا ہم پھنا تیل وہ من کھنگی دنیا عالمون سے کہتا ہے اللہ وہ کھنگ بھائی بنے اللہ وہ کھنگ با اور اللہ کی احکام و شریعت سے وہ کھنگ با نزاد کا مری لینے با آخرت ہنگ بگا مری لینے با علم سنگ ادو کھنگ با ادو ہمی سنگ دو کھکتا ہنگ نہیں بنے تو ماسی کی کھنگ اللہ کو متم چھتا مسلمان کھنگتا ہو رہے اللہ کھنگ با جنت دوزہ کھنگ با حفظی مسلمان ندرو اور شریعت کی احکام سنگھ کھرے ہیں کھنگ با حفظ ترنگ عالم سنگھ تو اسی عالم سنگھ کھکتا ہی نتیم روی نمک ایسی چلی اسلام مسلمان روی چلی آن برا گو تو ڈیوٹی ہے انبا ذمہ داری ہے انبا حفظ ترنگ دی عالم سنگھ نمرا دی مکھونے کھرے ہیں نمک کھنگی دینگی بتانگ سے ادونا مائی مائی علم مائی مائی پانگل مائی مائی کو تھونا ادھی متونگی نا ذمہ داری چھو اللہ نے سندری میں تو برحال توی نمک مانگ متنم ترمات آدھا لئی رب سیگ منونگ دا ہنگ دو رسی سب لگی اللہ کو کھنگ با جنہ دوزہ کھنگ با دین کھنگ با می سنگ دوتا لے ادھو کھنگ با سی کھنگ نا چھو مکہ یاربا مائی پا آبو پاک ترے مکہ نتنگ دا کرے ہرے والعاملون کلہم والعالمون کلہم حلکا اکھنگ با پونہ مقصو آئی اسیم پونہ مقصو برباد نہیں قریب دکان روئے برباد نے کھنگ با دکھونا کوئی کامیاب ہوئے ابو جھل چو میں ہم کھنگی ابو جھل یہ آہان با ممی گو رمسی ابو الحکم ہے ہم نے حکمت لے بھی بگیانک ہے بنے ہمیں ابو الحکم میں سے ہم نے بگیان لے با کوک لے بھی ہمیں ہمیں ممی گو سے آہان با دھولم بھی سے ادو بو مانا کھنگی بدتا عمل تو دے اچوم با انکار توی اچوم با رسول انکار توی اچوم با قرآن انکار توی اور اللہ اما کھتے ما کھنگے میں کھنگنے کھنگنے اللہ مدو لا ترگا بوچھا ہم گم بھولا دی سمان عمل تو دے دون مرم رگم باشی ابو جہل کھنگ دے کنے بکی مفا اسمائی مائی ٹائٹل خدا حضور نے پیکھ میں تو مائی اوریجنیل مامین ابو الحکم میں دو ابو الحکم میں دو ختم تو خرے کنا نفس کھنگ دے وہ نمازی گھنگ منتنا کریم امین کو ایک رہے اسائی ٹائٹل ان اللہ کی نبینا مائی اوکتا با فتا با پیکھ میں دو ابو جہل لے دو اوکتا پنا آہیتا پنا بکی ہاں Apabila pun bagi bapa ibu, abu jahal, aduh insan nak, kan amal tahu tu kan marah marah. Aduh na akang ahi, woi bukan nas koi koi yang harus doriya, koi Musliman ni, kan koi akang yang hairan, koi alim ni, koi MA ni, BA ni, dari koi na, kerja kita ni, Arabi dah,
اردو دا پاندر کس وی کوش دین لرنگ میں ہم انگلیش دا پارے کھنگی جائے کھنگو کہیں کسی بھی لینگویج دا کہ پارے کھنگو دین کھنگو دی آئے کس وی مانگ دیا تو مجھو دا عمل تاو سے مجھو ترکار میں تو عمل تاو دب تارک دی اکھنگ آئی پنو مقصو کرنو بیکار تارے سنو اللہ انگلی مرشی والعاملون والعالمون کلهم حلقہ عالم پنو اکھنگ آئی پنو مقصو روئینا بیکار نی ارم بتاخر نی تو مسنگ اللہ العالمون عاملون عمل تاو سنگ دو ادو انی سم نمبر اہم جو نمبر دمگلائے عمل تاو سی تنے بابا کھنگ دور سے دوستو کھنگ یہ بدو عمل تاو حلال نہیں ہے گا حلال دیکھ تا چل پا حرام نہیں حرام دیکھ تھا دو پا اللہ ہم تنے بس چب یوں ہتے لیب کھیبا قبر دا عذاب نہیں ہتے کی دنے قبر عذاب پھنگ در ہو نکھر پا جنت لئی بس مادو کرنا نہیں ہے پھنگ نکھر دوزک لئی تھا جرے بس دوزک تے کمی کرنا کی دنے مادو رہی نہیں در ہو نکھر کو تو سمائن دو دنا کھنگ یہ بدو عمل تاو سے مسینے مائی فاہم بیوں کے مکھا تارا خدا کھنگ یہ بدو عمل تاو تو ایک وہی خودی مقصی اور مسلمان خودی مقصی مسا مسا نا جتنا دین کی مطانگ دا کھنگ یہ بدو مطلب اپن بھانا عمل تاو رب رائے اپن بھانا ایک وہی عمل تاو با غم دریم دوستو تو غم دریم تم لئی دھو اگ درہ غم نہ بھوٹ اسی رہا بینشاءاللہ غم نہ بھوٹ اسی ادرو نے بھائی مائی پاک تو عمل تو سی کھنگ نسو امکا مائی پاک وہ ارم دری بھائی دوستو نوری فیم گیا وہ مطنگ مطنگ پارا سی لوگ دھرائی کو اللہ کی نبینا ایک سن بتائی کو جی عمل تو رے جمع چلے حج چلے علی مورے حافظ ورے ایم اے ورے گریجویٹ ورے آئی یارے ہائی دنا عمل ہائی بتنو سی ارم درے عمل تو رے کھر گی مکھائی نماز روزہ سو اندر کھوتر تو سی نماز روزہ کھر تو رے چھنا مکھ یار مسی سو مکھ یارم درے کری منگوال میں بھائی ہاں والعاملون كلهم حلقا الا المخلصون عمل تو نہیں خود مکسو ارے بتا رہے نہیں بیکار تاخر عمل تو نہ بیکار عمل تو نہ بیکار وہ ادھر خدا املاکتا قریب تے نیکی ہوپ لئی رہی دوری دوستو تو ایک مسوں مخلص و ارم بتوں گا اخلاص والا و ارم بتوں جتا ماگی سائی تو کی پنہ مکسے لو ان اللہ نے تھمبیر نم تو مانگل روئے اخلاص والا و رکھوان دیتا تو ایک ہوئی نا تھوک میں آمد تاوی کو مدد اخلاص یاو تب اے میں کوئی دس یاوری میں اللہ نے کوئی خودی مکی اف ہم تھم خودی مکتا اخلاص لہن بھی کوئی سنم دوست آمین ہر چھت پتہ اخلاص ہے تب فرمان ونا کوئی کا حساب بھی نہ لیسنگا نی ترا گا ترک کے ساتھ ہی میں اندائی نا میں عام دا آد مکہ لے دا یاوی دا میں حاجی مچھلی تھو نہ کی دا ایتی عمرہ سی ادو سورے تو بھم پھو سورے لی نکھری مائی مائی گے سو تو نکھری بھاجی میں امسی اجے نوپی پھو متو متو دسا درگا ہین چھدا ای کو نے چلی با انی ام ہون درگا اجے نوپی یم کا متو متو دس متو دس لگ نے عمرہ تو رہ ہلی میدان تہ حضرت کے متام چھدا ہلی با ای کو نے چلی با تو چل نو رے پھرے خدا کی بندی تو رو لیکن نی تھو انو با تو نی کھری اس ای دی ادو سورے ادو سورے اتے نوپی سنگ دگی مان ہسی تو گنا این ہیل ہیپ سنگھ ہم نبا ہم تو نہیں کرم ایدی اسو یام سورے اہین تحسو تسالی تحسو سو آتے سولی بھئی نفا ہم کسو نہیں کرم ایدی تواہم اسوک سورے ادو تورا سی تو قرآن ختم اسوک سورے ادو مہن مہم نہیں تھو کرنے کی اسی برباد تو بھگی اہور پسیدہ این کوئی امنگ پولے گا ملا یا کوئی بھالی کوئی یوری کوئی پولنا مکسی پولے گا مہزی لمدہ این کوئی امام صاحبہ میں کوئی ہنگ یا نبوم سوئے رمدنہ مانا مائک رب پیدہ کھوئی بیان تو ہنگ توہلے مہزی تو دا این کوئی منی پوری کوئی پول لگا ادا این ہائی جب میام سے بھائی ایک ہوئی عبادت پن مکھ سے مانگ ہے دور نہیں کوئی لی دری میں لی روشے رنگ نہیں کیا تورے عمرہ قیام تورے طواب اور قرآن ختم قیام تو امت تین لکھو کن دوستو اللہ نے کھانگی دورے بس دورے کیا نام تین لکھو نہ کروں انی سن آسان آسا کی مینگ دہ حاجی ان ہائی وجہ خدا کی وجہ ہم تھاپ کروں مین کورا سو آئی کہ ہاں مینگ دو عبدالرحمانی عبدالرحیم نے یعقوب بن سے کھک دھائی کاری کے نوبا نماز سومدرا نماز ہی ہائی دے روزہ روزہ دار ادنا ٹائٹل سی ہاپتے ادو کاری گنو حاجی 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 کو نہ درسے ادو حاجی کرم تا کو گنو ای کوئی کنا سو کو ہندے امیر صاحب ای کوئی نہیں ہاں ملی سنگ انی چپ پے دا امیر صاحب ای کوئی نہیں ہائی نہیں امیر صاحب مین کو ہن جی سائی سائی ان حاجی یپ سی بام ہن سی اے چوں منی سمائی تو امیر صاحب سی بھو کنا بھو نو متا امیر صاحب حاجی مولانا امیر صاحب ہم یاو برو ای کوئی نہیں یاو دل ہن ادنا کنا کنا گم دی حاجی ہائی دپ سی ہم چھاونی ہے اچھا کہ پیسہ چنگے چلو ہائی پی دے ادھر مارا تین متری لی گنو لی نہ کدھر
ایک وہ حاجی میں مکہ لے نہیں دار عمرہ چلے با تو اپ چلو نہیں کہ فر الحمدللہ مدن حلا گا ہتا دگی حاجی یما اتو پائی کو چمین رو حاجی سنگ دگی ام کی مسا کی لو ہوم گی بار تون چے ای بدا حاجی ہا بہت رہن ہائی کی متنگ نہ ہاں نے ممنگ تہ ہا بگ بار تون چے تھلو کان چھدا لو ہوت رہ نانگ مگ چمین در بھائی حاجی ادر پھو نانگ ایو حاجی کو تمنا حاجی ایرک تمنا ای گو ڈاؤن تو نانگ نا ای لا اوے نانگ دا بار تون لو ہوں لو ہوت رہ سی بار تون تھل حاجی ایں تم ایم کو صاحب نے من ہائی دئی ہا بہت رہ ما صاحب بار تون چے لو ہوت رہ سنو ادو بھاجی تو ایں گم سی اخلاص یاو نی برائے ادونی ول مخلصونا علی خطر عظیم اخلاص کے ساتھ کب تر لاو دندی چکری میں بھاج چکر میں آ یور گا آدھے حلا کے اخلاص لے رکھتے ادو اللہ کے نبی نہ اخلاص لئی تب تھو مکھ بیکار تار دبا اور اخلاص لے رنگ سو اخلاص ایسے یوگ تن تھم تار گدی علی خطر عظیم ہاں ایم ڈینجر ہوئے رسول اخلاص سے نب سے مسی نکھلی مت فکس ہی بہت سے نگ دمے اللہ کی دمک تن تو تھبک سے سپلی لی رو نو سپلی لی تھو رو نو پلو رو نو ائی ادو ادو دو نتر گدی مدونا ریا کاری شو تو وی دچت کھرگا نیکی ون مکت کھتا برما تارم بچائے بات ادو بھائی دوستو کنا کنا گما اللہ والا سینا مسا مسا کی افا بنے کی کبھی کبھا دا ہائی دوک پا محمد لارک سنگ دمائن کھن تھینگ نو یور سی ادو ریا کاری کی دمکتا ہائی دوک پنتی مہین دے دوستو مدو بک گار گزاری دولی رگا اتو پسنگ نسو ادو میں مطاو تم سنو نیکی کی تھبکتا ہائی بھی کی دمکتا مکھوئی دی نمونہ ہوئی نا کبھی کبھا دا ہائی بھی ورین ہے سوم بسند اللہ کی نبی دے سو صحابہ دے سو کہیں کہیں دیا ہوئے ادو نتنائی کی مکچت وی نبائی کی زد وی نبائی دو تو یسی تو ہے نائی جو میامنا اچو گونی تحجد والانی دنگی بہت چلا والانی بہت قربانی والانی بہت چھال والانی کھنگن نبائی دنا لی دن تلائی بھون دیم دوستو ادو نا سم نہ رب دان لوئی نم مطھانگ مطھانگ لا آپ کا اندت اروئی بتا مائی پاک تب سی اخلاص والا سو وی با اور اخلاص تو سو سی بہت سی نرک چا کھپ دو ادو تنے ادو نا انشاءاللہ اکھوئی خودی مانگ پکا اخلاص والا اوہنی اسنو اخلاص والا وی بھی خودم میام لئی دوستو اخلاص والا نتا بھی خودم میام لئی اور جی اکھوئی نا دین کی تھبک خودی مانگ لوئی نا شیخ سامنا بھی کرے لوئی نا مانگ دینی لوئی نا مانگ امنا ام کی متیانگ تاو گدم نی اکھوئی تھبکنی لوئی نا مانگ کناگم نا لائنم دیہن تھبک تاوی کناگم نا لائنم دیہن تھبک تاوی ہائی سے اسی دا لائنم دیہن تھبک تاو رمی دونا اتو پا می سنگ جب ہندر کھم تار دی ادو اخلاص نت رہے خودم منا می یم نمو جماعت کے لائن شدہ کھارے ہیں نا قربانی پیر ماں مدر سا سے پودے مکتب سے پودے امام شوئے دے ماشاء اللہ جماعت کے تھبک شدہ تھوائے حق شانگ یاو نا قربانی یم وانگ پی جری ہے تو سی کی می سے نا مکا مدر سا دا تھوئے نا قربانی پی بنگا مہند رہے من سوم نو وانگ نا پیری منا می یم نو مدر سا دا پون کن مری مدر سا سے کرم میں ہنگدہ گھر جی تفی با تمبی با چندہ لانگ نا بگی انگ لانگ سی کی ہوت نا بدا لوگ کھتنا سم جماعتم قربانی تھوئے پی گم دے کبھی کبھا مشورہ کری کے لاکھو نا تو اسی مدرسہ دا لوگ کھرے دین کی دھمک تو درہی بتا رسی اخلاص نہ تے مدرسہ والا تو نا ایگو نا مدرسہ دھمک مہی سے جماعت اللہ شمد تو درہی بتا رسی اخلاص نہ تے اس تو اخلاص والا بتا رہی مائی دھمک سو الحمدللہ دین کی رائی نا تاو میں دھمک تے نمانا مدرسہ چلائی رسی سو مکتب کی دھمک سو آئی گی نمانا چلائی کھر الحمدللہ تو آئی نا جماعت کی دھمک سے مکاو کب تاو الحمدللہ اللہ سی سو قبول تاو یا سی سو قبول تاو لوئی نا مکسی قبول تاو بیو لوئی نا مکسی آئی گی نکھم تا دی مدو پکا اخلاص والا نے تو اسی کی اخلاصی کا مری لے لئی نبد دوستو حضرت مولانا الیاس صاحب رحمۃ اللہ علیہ نہ ہنگ مولانا شیخ الاسلام حسین احمد مدنی رحمۃ اللہ علیہ پورے ہندوستان کی جمعیت علماء کی صدر دارالعلوم دیوبند کی شیخ الحدیث اور لاکھوں مرید کی پیر ہاں مولانا حسین احمد مدنی نور اللہ مرقدونہ ٹانڈا جگہ سے میرٹھ امس ہوں مظفر نگر مرک تن ٹانڈا اسٹیشن میں ادھر ٹانڈا سندھا مولانا حسین احمد مدنی رحمت اللہ نما کی ساتھی سنگھ دا اور خادم سنگھ دا پروگرام تو ہندن ہاند کی تھم کریں کہ فلاں نمیتا جمعیت علماء ہند کی جلسہ ہم ٹانڈا دے تو دم تھورنگ تورو تو ہر اندگی مولانا حسین مولانا الیاس صاحب رحمۃ اللہ علیہ نسو اسومی جمعیت علماء کی پروگرام کئی کھنگ نہ تمینا اجتماع کی دمکتا ٹانڈا سدھاری نمت ادو مکتا دہاری پنکھم ادو مکتا دا مولانا الیاس مکی دے گیسو سوم دا جماعت کی ساتھی سنگھ تھار کریں اجتماع کی پروگرام ہم تو نہیں کریں تو اسوم دا جمعیت علماء کی میدان سدا ہمیں اسی تین تن حضرت شیخ الاسلام سے لائے جلسہ ہو گنے تورنگ تنجا سدا مولانا حسین احمد مدین نے پاؤ اتارے مولانا الیاس صاحب لائی
اور تبلیغ اجتماع فلاں جگہ توری ہے سے مسجد مولانا حسین احمد مدینہ کرین اعلان تر بھائیو کوئی جمعیت کی جلسہ سے مسجد کو نہ توڑ سے سیدی مولانا علیہ السلام لائی ہری دعوت کی تبلیغ کی اجتماع میں توری ہے فلاں جگہ دیکھو لوئی نہ مک چل سی جمعیت کی جلسہ نے کو نہ توڑ سی حوزک تبلیغ کی اجتماع کوئی لوئی اور سن لوئی ہفتہ لکھ لے سوم دن مولانا الیاس صاحب رحمۃ اللہ علیہ پا اتارے حضرت شیخ الاسلام مولانا حسین مدنی دیوبندی لاکتنا فلاں جگہ تھا جمعیت کی جلسہ توری جماعت کے ساتھی سن اعلان توڑے جماعت کے ساتھی سن ایک اجتماعی تغدین تسل کون تغن یا مقصو ان شاء اللہ جمعیت کے اجتماع سے مجھے کوئی لوئی نہ جاؤ رہی جمعیت کے اجتماع سے کوئی عام نمبر کی ضرورت نہیں کھل لگا ہاں جمعیت کی جلسہ دیا اسے لوئی لائے تو سوم دیسو جماعت سے حکم لائے مولانا الیاس کے ساتھ سوم دیسو مولانا حسین احمد رحمۃ اللہ رحمۃ اللہ علیہ کا لوئن نا ماں کے ساتھی مکھ جمعیت علماء کی لوئن من لائے لمبی تھی ہنگر بجوانیس ایم اخلاص نہیں نکھ ہاں کرین تو بھائی آئی تھی نکھوئے گی تبلیغ آؤ گے لائم آسوم کرین حضرت آئی تھی جمعے کے جلسہ آؤ گے لائم تو پاؤں پھاؤں نہ ہوتا انی مک کے الجھین تو رہے گا لمبی تھی ہنگر کیا ہم نقصی نکھ رہا کیا ہم نہ ام کی تھبک سیبو وہاں نہ کھن کروں گے ایم حوضی جمار کی تھبک تشیلہ تین چلا لگ رہی مدر ساسو لیترے مکتب سو لیتے خان کا سو درخواست ہوتے ہیں ہاتھ کے فوم نہ فوہارے مدرسہ دین لیتے ہیں مدرسہ دین لیتے ہیں جمعیت دین لیتے ہیں ہم بولتے ہیں تب لکھ سکے دین لے ہم بیان توڑے ہیں ایم اخلاص لیتے رہو دوستو ایک ہو گیا کہاں ویر سنا دکھ نگ سی درمبا دکھ متنگ پانگ درمبا ہم نہ ام کی تھبک سب ائی کے کھلم با سی ایک ہونا تونگا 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 کھائی دو کھیدنا ہم نہ ام بو الگ نہ ہنتھنا کھن بھائی ہاتھ کے سیدھائی تھوکھ جنت تھوکھ رہے مرولم ہاں وہی گمراہ وکرم ہے مرولم مرتد وکرم مرولم یہ ہم نام تھوڑا مرتد سم دکھ رہے ہیں اللہ تو بھائی ایک ویسی اخلاص کو گزرا اسی سے اللہ نے فال تو ہندو ادنا نقصی گھر بچنا حضرات سنگھ ایک ذمہ داری یامی پورے دنیا مسا پن مکسی ایک میدان نہیں کوئی محنت تو نہیں دمکتا مسلمان کھگ نتے چمی تمی لو نمک اللہ کی بندہ ایک رسول کی امت کھگ لو نمک سی لوئن مک سے ایک رسول کی امت نہیں اور ایک مپو ارب اللہ دو ماں کی منائی نہیں مخوش لوئنا ایک تنتے ادنا ایک سایا ہم دھا جکھ رہے ایک اللہ کی شکر نہیں مپو کی ہونا اسلام اب دھرم مسجد مذہب اجدا مین چند اللہ عمی مپو کا پتنا کونگ اجان ہائی کرمی قامت ہائی کرمی اور گیان تارا کونگ کلمہ صلی اللہ عمی ادنا صرف او کھنگ جو دے با کلمہ نماز ہو کھنگ دبا دیکھتے اللہ مپو کھنگ دبا ایمان والا نتب سنگھ سے مکھوئی دسو مفم متم چاوت دین کی بات ہنگن با یوہن بسے پریا پیار محبت کے ساتھ ضرور نے تو حضرتی کلمہ سن گے اللہ عبد فوقدہ کی نہ کھیتنا چلو آدھا چلو آ چل چلو کری کہ مسلمان ان کے لئے ماں کری سویدھا پھنگ دین لائی ماں انٹروگیشن سے تو جہاں دو ہنگ نہ بہت رہے ایک دعوت پیرے گا کلمہ سولن بہت ابھی ہوتا لا اب امید بھاؤ تاندھوں بہت رہی بھائی سیدھی رکھتا ہے کوئی کمزوری نے ہندہ کی نور دا مولانا عمر نہ ارتھا ہندو کو میاؤ نے ڈاکٹر سیلیندر ہے نا ہن ممی کرمبا اور اسلام پورا سعید ہے نا کہ نپام گی کنسی واری لائف ہسٹری مان مسلمان اور کوئی متا می کیا تھا مان آئی مسلمان اون جگہ نہ چچ روپا امن سلطان تھوک پورا امن سلطان مان ای ری مسلم اد کے مت آئی آئی تھوائی چاہیے ایشانا مام جدن اسلام سے چنگ جرگن لاگو ہوتا ام تنا آئی مسلمان وہ ہنگ دے ممئی تھنگ دلی کی کتب خانہ انجمن ترقی اردو نم لگ ادھر چنگ مکان خود فلٹ چلو مولانا صدیق کلیم کلیم صدیقی اونو این تھا دو گا کلیم صدیقی اون رنگ ادھر تائی کو کنجن بھی رنگ مدد ناشتہ تو امید رنگا کلمہ سول لی کھول لے بھی تائی دوستوں مائی پنسی والی تاب کر دو تو بھائی ایک ہوگی میدان سی روپانگ چاوی سلمان منگ سی تنتے سنگمی تمی پورے عالم سی اللہ کی بندہ نبی امت مکھوئی سنگھ پھاؤ دا ایک ہونے امت ہانکتا فضب موگ دا دین کی تاؤ سپی کے تمے اللہ پنگل ہپی سنم بہرحال ایک ہوئی نا اب جی پلی سی دوستو ایک ہوئی سال والا علماء کرام کی مرو ہے نا اسی سے جوڑنے نا تھم لے ادو ساتھی میں اما تو پا جگہ دا لینے کھپ دے یورپ پنگم دبا اور بارتون یوگ دبا پاؤ پھنگ دے پاؤ پھنگ دے ہر پس یوگ نہیں کوئی ذمہ داری پی کھپ سنگھ نہ پاؤ دو یوگ دب سے یوگ مالے بہرحال جتنا جب رہے اسے سے لاکھ لاکھ شکر نہیں ادو نا تھبوق تی لوئی نمک کی نائن سائد حاضر سے ادبو ذمہ داری سے مان مان لائن کی ہرم دن کھنگ بدو ادوی متوں نہ ذمہ داری سے چاؤ بھی لے گو ادنا سی کی دعوت کی چلتے پھرتے محنت سی کی میدان دا
थामरी चल उतरेगी हेली कना ना साल वाला ना भाई चिल्ला बोला दई सार थामरी दुन हेली सुमैना मान मान कुर्बानी यानु पीरुबा मतम सांग अल्लाह की लंबी न पीरुबा अधि मतुगि न मखोई जेहंदा मखोई की इल्म दसु अल्लाह पाना शरे सदर ओहनबा नि थमुक सिगम मरी ने बहुत हांगदो पीर को हेले ओ थमुक सिगम मरी ले नब द तंगद ब हिकमत मसलिहत सिसु अल्लाह न मखोईदा इतना याम ने खंगल लिब तुम है ना तीन दिन खक लगाई बा चार महीना त लगाई मी दुना कदि गम खम गम मोय अदुना भाई बुजुर्ग दोस्तों दावत तबलीग सिगी इमाम हाइब तरे साल वाला सी अंत ये मुक्तदीन है तो भाई बुजुर्ग दोस्तों मैं पुनः मसला सी हम लोग खम हंगतनी इमाम ने तुम मदी मुक्तदी सिंह जी कई होइनु भाई हां इमाम ने तुम मदी मुक्तदी की नमाज ओई खिदरो निपाम इमाम अभी दबा से तुम घर जाने दो साथी हम निरकुने फादर तुम घर पर कोई न लड़े मासी मेकअप थोड़ा पकाना मुक्तदी बेचारा मैं आम सीधी साई इमाम हो गलत त्रिमी ना तुम ले रहे हैं तहाँ तहाँ तबर मासी अल्लाह हम अल्लाह उल्टा नमासी लो जिल मैं आम सलाम फिर इमाम साहब तुम मरा भाई तुम मेरे जाइ दो नहीं देते ना तुम मैंने तेरी तस्वीर खड़ा सांग छोड़ दी मैं भाई मुक्तदी इमाम ने तुम अब दी छोड़े इमाम ही वजू काई घर दी मुक्तदी पुनः की वजू काई दरसु नमाज भाई किधर वो ही रोए मुक्तदी की वजू काई रब छू इमाम की काई दरब दी इमाम माई छू अरे और वजू काई दब मुक्ति दी अत ही छोड़े वही करनी वजू काई अब खक तुतरे माई नमाज खराब हो रही थी तो ना दावत की थब की इमाम नहीं भाई तो साल वाला ना कोई मैम से ना कोई ना तुम ना ले रहा ना कोई ना है ना कुर्बानी पिफम धोंग पिबी दरब दी खोदी छालम लगाए रोमी पुलब पुना मगतंग है तो मतंग हलागा हाँ करीगे थे बगे लमजन मोंग हाँ दमा दम चैन धो रहे मगतंग दरे तुम ना ले धोख रहे थेंगू ना तम तम ले हरी दी तुम हालत में खन दोन को थेंगू नहा ये खरीदू ने हाँ तुम मैं दी तहाल रोज है इन शाला तुम रोज है इन शाला साल वाला सी मसिंग याम बनते दोस्तों मणिपुर से था अदबू लैरी में खर ना कोई ख्वाहिश ना फजन ना मेहनत सी तवीर का साल वाला न तब खोई तो दत्त तो ना कोई ना खुदा पाए थे चिंगम तारब हौरब तारब दी इन शाला खोई छू तुम दिल यार अदून खर है ना खोई सी कुर्बानी तो हनिंगी तवरी नशा नशागी अंगम खर दी अदबू हे न कुर्बानी पिहनिंगी मरम दी अना भाई अमे बंगई डॉक्टर से मथौ चिन्हने द्रो नखोई सी दावत तबली सिंगी डॉक्टर ने अब थमुक तबनिंग दब से नी वी पुनः मक्सी फमनिंग ले रहा कोरोना न मरो फमन बने तो कोरोना लोई खरे लोई दौरे न तरगा सूझी तीन दिन की जमान में हम थोक रहे कनास में थिंगकते हाजी तमंगा मंगा थोक उद तरे निपन तरह थोक उदम जोर तब मुद कैसे थिंग दे हजी मग फम ई मैम से हाँ कैसे थिंग दे दाना तो सुमय न तब भी आ रहा उसे तंजा से दसू नहांदी था तरे निपन फमजल लक्ष्य से मरम हो रहेगा हजी थोड़िंग दबा याऊरे मैम पुनः क्या हाजिर से तो थोनिंग द्रव मैम अखोई मैम से ना कोई मैम से नमकता खुद पारे चिंखों की बा जमा छम छम का पुथों नब की होट नब सि मेहनत मुजाहिदा से मकद तो भी यू है जनी है तौर से इंशाल्लाह तो भाई दोस्तों अखोई गी थमक सी पुंछी चुपगिनी और अखोई की मैदान पूरे आलम ने और अल्लाह की नबी ने पूरा अगर धर्म दीन दो मपुंग भाना मी खुद मंग लहन बसी मसे खोई पांडव ने अदु लई दिर भव फम बियाते अल्लाह की नबी ना पूरा अगर धर्म दीन दो मपुंग भाना सहाबद धर्म दना अदु मथंग मथंग दीन से मयंग ता खिद हव जी ती खजिक तने खोई द लेरिब दीन से मपुंग भा दे आई जी थबु को मपुंग भाना खोई द लई जदे तो सी मौला इलिया साहब रहमतुल्लाह नहर मी सी की मकसद के हंदा इहया जमीआ मा जा भी नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दावत तबली की थबक सी की पांडम के नोब कंदा अल्लाह की नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम पुरकपा दीन मपुंग भाव दीन दो मधु हिंगल हनबा सिनहर में तो मपुंग भाव दीन दी लारिक तले कुरान दले लेकिन एक होई इसाद एक होई पुंसी दी मपुंग भान लेते मुसलमान सिंह की पुंसी दम पुंग भान लेतरी से लेहन लंबा हो न भाई दुगी मेहनत तुने से अंदर सिंह की दमकते इंशाल्लाह साल वाला हजरा सिंह अलमा नोए एक तरफ अमन वो आलिम नी साल वाला खुदी मसी को अनी जुन सालम लगाए रमी थमुक सिदा तो आलिम में सुम सुम मयाम की इमाम ने रुचि बनी मी पुनः ये अंगरी में तो आवाम में चिल नाव चाव मन आराम तब कांदा मधु का नाचू कैसु हाय रोए आवाम नहीं जाहिर नहीं खांगा तब तुम ले थोकिने कोई दलील वही नोए
تو مورب یمنا عالمم نہ اسوی بم تو تر اے ما سیمان عالم مر تو رسنا مورب ین مچام سوی کان دا پون مگنا خود تین گنی مان اسوی بد کو اور اسوی ام یا ہوں دنا مرم مرگا عالمم کے اسوی دنا مرم مرگا چوم با عالم پون مگ کچھ مگنا ہن تر کھن میں تھا کہ تم لے کر دم اس مورب ین سین سال ولا سی بوچ مائیں تورے عالم بوچ مائیں تورے انت ایدی کاری او کی تورے نفس ارائی دلیل نو مکوئی رہے صحیح کن مکی ماماں گے اور میاں خان سے مکتا ہے کوئی اچھی ہمیں پالے مل رہی اللہ نے مغفرت تو بسن تو اچھی کوئی دائی لاغا دائی بس دا مہوئی تویلے چھی ایک تو واپن میاں دور رہے میاں خانی سمجھ اللہ مجھے چیل لے دور تویلے چھی ہم سینہ سینہ لائی بنے محجد کو رم ہو رہا ادھر ایک واپن میاں دور دا تویلے چھی لائی مہوئی ادھر آئینا پھم دے لائیں گے دور سوروک تا چرپ میں یعنی واری شان دے رہی ہیں اس آرانگ دی پرتاب ہوتا مغروبی ہم نے ٹکٹ لو کھپ سی ایکوے تے پن بن ngam درم تے مان تو پی دو کری دا مجیب تہ ہپ چکر می میام دی مکو متھن تاو رک چلے مان ہے لو چکی ہے سی لی نہیں تو لے تے نو کھنو نہیں ہے ادے مورو بھی اورم دب سی کوئی بیا اور دی مورو بھی نہ کھلی می دا تو ادو ما نہ بیچارہ چلی می سنگ نہ دلیل اور سی مورو بھی نہ سینا ما ینگ بہ یان یائی ینگی ادو تے ایکوے نہیں ینگ کری کائی می سی ام تن ہائی ریم کا ادو مانے لو رنگ چلی موری ہو یہ تو نہیں سنما سی کچھ قائم تھی پاس سی امن امد ہائری میں تو سمن عالم سنگنا تو بسی افب تھم ہم تو سی دلیل ہوئی نو رو کوئی کھائی مورو بھی کھانا مکوئی کھائی کوئی کھانک سے ہے نا مکوئی کھانک تب ہم تنا ہاں دلیل ہوئی نبرائے با مورو بھی کوئی نما سولی اچھو سون سے نا ادو دلیل ہوئی ہوئی دے نو امیر صاحب کے مانگ دھائی نہیں پام نا امیر صاحب کھانک دیتا مورو بھی سے میں آم کمی تھم مرو لما مکوئی کوک مرو لما جما چ تمرول ای ہوئی ہائفم گنگ در مورو بھیدن کہان چوں کھم پھنی چھنے ان امیر صاحب نا ان تے کھڑا نہ نہ کوئی کو کوا با جما کھمی تھمبا نما چھن تے مرو مورو بھی کھڑا اورے نہ ہرے ائی نہ مان سے کم تو ائی نہ مان سولی با ائی کوئی کھائی با مفتی صاحب کوئی کھائی نما سیدھی مت تم یاد رہی دے سی تے سیدھی تم یاد برے ما کوئی کھاک تے با ما با جما کھمی تھمبا اما ادو نے نہ دلیل ون پا نہ نہ سن کوئی کوئی سی ہاں تے ودن پا متھن کھم نہ لیتے بہرحال کھم دب دن ام ہوئی لیکن دلیل دی ہوئی نہیں بھائی حاضر سیدھی عالم علماء سال والا تبلیغ والا سے تین دن تک لگا رفتار سو سی امت سی کی افو مینی اچم لمبی چپ مین میام نے ابیری میں تو سنگھ چل جماعت والا چلا تین چلا والا سال والا عالم عریبہ دین کی سی سنگھ نہ دین کی تھمک سیدھا چم نے چت تبتارا دی مکھوئی نہ توریبا ارانب سنگھ سے عوام امی پنم کے دمکتا دلیل ہوئی نہیں موری بھاؤ تور سنی تبلیغ والا تور سنی سال والا تور سنی یادن تور ہائر گا ارانب تھمک دم کھوئی کھونگ دان بھی کھونگ دان بگی اور مکھوئی نے چٹ نبی مرم ہوئی کھیب اللہ نے بھائی تو بھی سنو ادو نے نقصیر بھائی چلنا حضرات علماء کرام سنگھ کھوئی گی لم دم سیدھا اللہ کی شکر نی علماء لیری پنمک لوئنا وکھل لون چپ مانبا عقیدہ چمبا علماء دیوبن کی مکھا دلئی با اہل سنت وال جماعت لئی با ادن مرم مرگا اسام مسام علی باد ام تو غم جدر گسو اللہ کی شکر نہیں منی پور سے کوئی بےدتی بریلوی ادھر ادھر سیران تورن فرقہ لئی تری سے سکھ علما سنگھ سکھ برکت نے علما سنگھ سے اچمبا قیدا دلئی وہ مرم نہ کوئی بےدت سے لئی اللہ کی شکر تو دعوت کی تھبک چھ منی پور دا جتنا پاک سنا علما سنگھ نے توری چھمائے نا اتو پہ اسٹیٹ سنگھ لئی بنتے ادو کے متنگ منی پوری سدی علما خودنگ مکسی ہائی بھی آئے کنا کنا گمبا یار گھر چچ چدبا چپ گم دون امنی کو لیکن جماعت سے منگ یا نگ دہائی دینا انکار تو پنگیوں دے